كۆپ ياخشى. مەنمۇ شۇنى ئارزۇ قىلاتتىم. ئەپسۇسكى، بۇ ۋىرۇس پۈتۈن دۇنيانى قاپلىغىنى ئۈچۈن مەن دە ۋاشىنگتونغا ئۆزۈم بارالمىدىم. ئەگەر بارالىغان بولسام، مەن ئاشۇ ھەمشەھەرلەرنى ئەشەدە سالاملاپ، ھېچ بولمىسا ئاشۇ شەرقىي تۈركىستاندا مەن شۇ جۇمھۇرىيەت بايرىمىنى قۇتلىغان، يەنى ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى تۈمەن دەرياسىنىڭ بويىدا مىڭلارچە، مىڭلارچە دېسەم ئاز كېلىدۇ، ئون مىڭلارچە يىغىلغان جامائەتنىڭ ئوتتۇرىسىدا شۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى چىقىرىش ئۈچۈن توپلانغان خەلقنىڭ ئارىسىدا مەنمۇ دادامنىڭ پېشىدە چىڭ تۇتۇۋېلىپ، شۇ يەرگە بارغانىدىم. شۇ چاغدىكى ۋەزىيەت كۆز ئالدىمدا ھەر زامان جانلىنىپ تۇرىدۇ. شۇ چاغلاردا ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق چىقارغان چاغدا بايرىقىمىز ئال بايراق. پىدا بولسۇن جانىمىز، قۇرتۇلسۇن ۋەتەنىمىز دېگەن سەسلەر ھەر تەرەپتىن كۆتۈرۈلگەن، خەلق ئالقىشلاپ، ئۇ كۆك بايراق چىققان چاغدا، مەنمۇ شۇ يەردە بار ئىدىم، دادامنىڭ پېشىگە چىڭ ئېسىلىۋالغان كىچىك بالا. مەن شۇنى ھېچ ئۇنتۇمايمەن. كېيىن يەنە بىر قۇتلىما بولغان چاغدا ناھايىتى جىق جامائەت يىغىلىپ، شۇ چاغدا قورال ئېلىش ئۈچۈن، يەنى قورال لازىم كەلدى، چۈنكى ئۇ چاغدىكى گومىنداڭ، يەنى گوڭسەنداڭنىڭ ئەمەس، گومىنداڭنىڭ ئەسكەرلىرى سېپىل، يەنى سېپىل بىلەن ئورالغۇلۇق ئىدى. ھەممىسى قېچىپ كىرىۋالغان. شۇ سېپىلنىڭ ئىچىدىكى خىتايلارنى، يەنى ئۇلارنى چىقىرىش ئۈچۈن ناھايىتى جىق جېدەل قىلدى، ئۇرۇش بولدى، سوقۇش بولدى. شۇ چاغدا مەن قەشقەردە ئىدىم، دادام بىلەن بىللە. مانا شۇ ۋەزىيەتنى مەن ھەممىسىنى ئاڭلاتسام، بۇ پروگرام تولاپ كېتىدۇ. مەن، يەنى بۇنى قىسقارتىپ ئېيتسام، يەنى جۇمھۇرىيەت بايرىمى شۇ چاغدا، بايرىقىمىز كۆك بايراق، پىدا بولسۇن جانىمىز، ھۆررىيەتنى ئالىمىز، قۇرتۇلسۇن ۋەتەنىمىز دېگەن شەرقىلەر ھەر تەرەپتە ياڭرايتتى. ياش بالىلارمۇ ئۆزلىرى بىلگەن غەزەلنى ئوقۇپ، شۇ يەردە ناھايىتى خۇشاللىق بىلەن ئۆتكەن شۇ چاغلارنى ھېچ ئېسىمدىن چىقارمايمەن. شۇ چاغدا مەھمۇد مۇھىتى، يەنى مەھمۇد سىجاڭ دەپ ھەم ئاتىلىدۇ. مەھمۇد مۇھىتى قەشقەرنىڭ ھەربىي نازىرى ھەمدە گوۋېرنور ۋالىيسى ئىدى. شۇ مەھمۇد سىجاڭ قەشقەردە ئىكەن. بۇ ئىنقىلاب گەرچە 1930لاردا باشلانغان بولسىمۇ، تا 33لەرگە كەلگەندە، 1933-يىلى 12-نويابىر كۈنى بۇ جۇمھۇرىيەت رەسمىي ئېلان ئېتىلدى. 16 شورالار جەمئىيىتىنىڭ، يەنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ 16 ۋەكىلى، يەنى ئەزاسى بار ئىدى. شۇ ئەزالارنىڭ ئىچىدە تۆت دانىسى ئۆزبەك، ئىككى دانىسى قازاق، ئىككى دانىسى قىرغىز، قالغان ھەممىسى ئۇيغۇر بولۇپ، 16 كىشى. شۇلارنىڭ ئىچىدە ھەممىسى بىردەك ئاۋاز بىلەن بۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى قوبۇل ئەتتى ۋە شەرقىي تۈركىستان بايرىقىنى رەسمەن جاكارلىدى ۋە شۇ چاغلاردا، يەنى جۇغۇملاپ ئېيتسام، پۇل باستى، يەنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ھەم قەغەز پۇلى ھەمدە مىس پۇلى بېسىلىپ چىقتى. شۇ 1933-يىلى بېسىلغان ئىككى دانە پۇل بار مەندە. بۇنى بىرەر ئالتۇنغا تېگىشتۈرۈۋالدىم. 32 ئالتۇنغا تېگىشتۈرۈۋالغان پۇل مەندە قولۇمدا ھازىر مەۋجۇت. بىر دانە پۇل ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى دەپ يېزىلغان، بېسىلغان. 10 داچەنگە ئالىدۇ دېگەن مىس پۇل. يەنە بىر دانىسى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دەپ بېسىلغان. شۇ تارىختا، يەنى ئۇ 1933-يىلى نويابىر ئايىغا راست كەلگەن چاغلاردا بېسىلغان ئىككى دانە پۇل بار. مەن بۇ پۇللارنى نېمە ئۈچۈن بىر دانىسى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى بولىدۇ، بىر دانىسى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى بولىدۇ دەپ، بۇنى نېمە ئۈچۈن بۇ ئىككى خىل پۇل بولۇپ قالدى بىر ئاينىڭ ئىچىدە دەپ، بۇنى تەكشۈرۈش ئۈچۈن مەن سەئۇدى ئەرەبىستانغا بارغان چاغدا، شۇ چاغدىكى مالىيە نازىرى 84 ياشىدا ئىكەن، ئۆزبېك ئىكەن. شۇ كىشىنى تېپىپ كۆرۈشتۈم ئۆزى بىلەن. تەقسىر دېدىم، سىلەر شۇ چاغدىكى مالىيە نازىرى ئىكەنلەر. بۇ ئىككى دانە پۇل مەندە بار ھازىر. بىرەر ئالتۇنغا تېگىشتۈرۈۋالغان پۇل بار. نېمە ئۈچۈن بىر ئاينىڭ ئىچىدە ئىككى خىل پۇل باسىلدى؟ بىرى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى، بىرى ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى. نېمە ئۈچۈن بۇ بىر ئاينىڭ ئىچىدە ئىككى خىل پۇل چىقتى؟ دەپ سورىدىم. سورىسام، ئۇ كىشى دېدىكى، بۇ ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى دېگەننى سوۋېتلار ئىتتىپاقىنىڭ، سسسرنىڭ، يەنى موسكۋانىڭ تەۋسىيەسى بىلەن شۇنداق دەپ بېسىلسۇن دەپ، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتى دەپ بېسىلغان پۇل. شۇ چاغلاردا قەشقەردە قىرغىزلار، قازاقلار ناھايىتى خاپا بولاپ، نېمە ئۈچۈن بىز شېھىت كېتىپ قالساق، قۇربان بولۇۋالساق، بىز سوقۇشۇۋاتساق، بىز قازاق، بىز ھەم قىرغىز، بۇ ئىككى مىللەتنى دىسرىگارد، يەنى كۆزگە ئىلماستىن ئۇيغۇرىستان دېۋالىسىلەر. ئۇنداق بولسا، سىلەر ئۆزەڭلار جەڭ قىلىڭلار خىتاي بىلەن. بىز قاتناشمايمىز دەپ، ئۇلار تاغقا چىقىۋالغان چاغدا، بۇ شورالار جەمئىيىتى، يەنى شورالار ئىتتىپاقى دەيمىز، 16 ئەزا ۋەكىلى بولغان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ ۋەكىللىرى بىرلىشىپ، بۇنى مۇزاكىرە قىلىپ، دېگەنكى، بىز خاتا قىپتۇق. ھەقىقەتەن بۇ قىرغىزلار، قازاقلار ھەقلىق. بىز سوقۇش قىلىپ بۇ يۇرتنى ئازاد قىلساق، سىلەر ئۇيغۇرىستان دېۋالىڭلار دېگەن بۆھتان بىلەن ئۇلار بەزىلىرى خاپا بولاپ، يېڭىسارغا ياكى تاغقا چىقىۋالغان چاغلاردا يەنە ئۆزئارا قۇرۇلتاي توپلاپ، 16 نازىرلار شوراسىنىڭ باشلىقلىرى بىرلىشىپ، نېمە دەيلىك دېگەن چاغدا شۇ تەكلىپ چىقتى دەيدۇ. بىز مىللەت ئىسمىنى ئىشلەتمەستىن، جۇغراپىيە ئىسمىنى ئىشلىتەيلىك. جۇغراپىيە ئىسمى شەرقىي تۈركىستان. بىز شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېسەك، شەرقىي تۈركىستاندا قازاقمۇ بار، قىرغىزمۇ بار، ئۆزبەكمۇ بار، ھەممە مىللەتتىن ۋەكىللەر بار. شۇ چاغلاردا ھەمەن ھەمەن 900 مىڭ قازاق، 550 مىڭگە يېقىن قىرغىز بار ئىكەن شەرقىي تۈركىستاندا. بىز مۇشۇ يۇرتتا تۇغۇلغان، بۇ بىزنىڭ ۋەتىنىمىز دېگەنلەر. شۇلارنىڭ خاتىرە ئۈچۈن بىز مىللەت ئىسمىنى ئەمەس، يۇرتىمىزنىڭ ئىسمىنى، جۇغراپىيە ئىسمىنى قويايلى، ئۇنى قوبۇل قىلايلى دېگەن چاغدا ھەممە ئىتتىپاق بىلەن بۇنى قوبۇل ئەتتى ۋە شۇ چاغدا يېڭىدىن پۇل بېسىلدى. يەنى شۇ بىر ئاينىڭ ئىچىدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن پۇلنى بېسىپ چىقتى. ھەر ئىككى دانە پۇل مەندە مەۋجۇت، قولامدا بار. ھازىر كۆرسىتەلمەيمەن، چۈنكى بانكىدا ساقلايدىغان باكسنىڭ ئىچىدە. مەن ھازىر بانكىغا بېرىپ ئېچىپ ئۇنى ئالالمايمەن ھازىر، چۈنكى ۋەزىيەتنى بىلىۋالىسىلەر. ھازىر بانكىلار بېكىك ھەممىسى. ئۇنىڭ ئۈچۈن كۆرسىتەلمەيمەن. شۇ ئىككى پۇلغا ئاساسەن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن بۇ ئىسىم بىلەن يېڭىدىن يەنە پۇل بېسىلدى. مانا شۇ چاغلاردا ھەممە ئىتتىپاق بولۇپ، قىرغىز، قازاق، ئۆزبەك، ئۇيغۇر، تاتار، تاجىك، ھەممىسى بىرلىشىپ خىتايلارغا قارشى، يەنى ئۇ چاغدىكى زوزۇڭتاڭنىڭ ۋارىسلىرى، يەنى كۆپى ئۆزىنى گومىنداڭچى دەپ تونۇغانلار، گومىنداڭ ئەسكەرلىرى ھەممىسى ساچقاننىڭ تۆشۈكىنى تاپالماي، يوشۇرىدىغان يەر تاپالماي، ھەتتا بانكىدىكى پۇللىرىنى ھەم ئالالماي، ئۇيغۇرلارغا، «ئىشە، مېنىڭ پۇلۇم بار دېسە، يېرىمىنى سەن ئال، يېرىمىنى ماڭا ئەپ بەر» دەپ، ئۆزى چىقالماي، شۇ ئەھۋاللار بولغان. شۇ چاغدا ھەممە گومىنداڭچى، يەنى زوزۇڭتاڭنىڭ ۋارىسلىرى شۇ سېپىلنىڭ ئىچىدە قامىلىپ قالغان چاغلاردا يېڭىشەھەرگە قارشى سوقۇش داۋام ئېتىپ تۇرغان. مانا شۇ چاغلاردا بىزگە قورال لازىم بولدى دەپ ئىئانە توپلاش مۇراسىمى بولدى. مانا شۇ چاغلاردا، يەنى مەن ئەۋۋەل دەپ ئۆتكىنىمدەك، بىزنىڭ شەرقىي تۈركىستان بايرىقى، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق تۈمەن دەرياسى بويىدا ئون مىڭلارچە ئادەمنىڭ يىغا-زارى «ئاللاھۇ ئەكبەر» دېگەن ئاۋازلىرى بىلەن بايراق چىقىرىپ بولغاندىن كېيىن، بىز قورال ئېلىش ئۈچۈن پۇل لازىم دېدى. چۈنكى ئۇ چاغدىكى ئەسكەرلىرىمىزدە 10 دانە ئەسكەرنىڭ بىر دانە مىلتىق، بىر ئاتار مىلتىق. پاڭ ئاتسا ئىسسىپ كېتىدۇ، بىراز سويغاندىن كېيىن يەنە ئاتىدۇ. شۇنداق بىر مىلتىق 10 كىشىدە بىر. قالغانلىرى ھەممىسى يۇلغۇننىڭ چومىقى، چوماق ياكى كەكە، پالتا، ئوغاققا ئوخشىغان دېھقانلارنىڭ قوراللىرى بىلەن سوقۇش قىلغان. مانا شۇ چاغلاردا پۇل توپلاپ، مەھمۇت مۇھىتى، يەنى مىللىي مۇداپىئە نازىرى مەھمۇت مۇھىتى بەش كىشىلىك بىر ھەيئەتنى مېنىڭ دادام بىلەن قوشۇلاپ، ئەھمەت پاختا دادامنىڭ ئىسمى، قوشۇلاپ، مۇسۇل ھاجىم، يەنى مەھمۇت مۇھىتىنىڭ قېرىندىشى، شۇ كىشىنى باش قىلىپ، بەش كىشىلىك كىشىنى سسسرگە، يەنى تاشكەنتكە قورال ئېلىش ئۈچۈن توپلانغان پۇللارنى ئۇ يەرگە ماڭدۇرۇش ئۈچۈن ھازىرلىق بولدى. مەن شۇ توپلانغان پۇللارنىڭ قانداق توپلانغىنىنى بىر ئېغىز گەپ بىلەن ئېيتسام، ھەممە يەردە داستىخان سېلىنىپ، بىز يۇرتىمىزنى قۇتقازدۇق، ئىسلام جۇمھۇرىيىتىنى قۇردۇق، شۇنىڭغا ئىئانە لازىم دېگەن چاغدا ئەر-خوتۇن ھەممىسى، ھەتتا خانىملار قۇلىقىدىكى زىرىسىنى چىقىرالماي، قانىتىپ بولسىمۇ چىقىرىپ، قولىدىكى ئۈزۈكنى، بىلەزىكنى، نېمە بولسا بولسۇن، ئۈزۈكلەردىن بەزىسى ئالماس، پىرلانتا، ياقۇت، قىممەتلىك تاشلار ھەممىسىنى شۇ داستىخانغا ئاتقان. شۇ توپلانغان پۇلدىن بەش ئات ناھايىتى قىممەتلىك مۇجەۋھەراتلارنى توپلاپ، بەش كىشىلىك ھەيئەت بىلەن تاشكەنتكە ئەۋەتتى، قورال ئەكېلىش ئۈچۈن. شۇ چاغلاردا دادام مەھمۇت سىجاڭ، مەھمۇت مۇھىتىگە ئېيتقان ئىكەن، تەقسىر، مېنى كەچۈرسىلەر، مېنىڭ ئورنۇمغا باشقا كىشى بارسا دېگەندىكەن. ناھايىتى خاپا بولۇپ، نېمە ئۈچۈن ئەمەت ئاخۇن؟ نېمە ئۈچۈن سىز باشقا كىشى بارسا دەيسىز؟ مېنىڭ خاتىنىم ئېغىر ئاياق بولۇپ قالغان، ئىككى قات. بىر ئاي ئىچىدە تۇغۇلىدۇ. شۇ تۇغۇلىدىغان بالا مەن ئىكەنمەن. دادام شۇنداق دېدى ماڭا. بولمايدۇ، بارىسىز دەپ ئەمر قىلدى دەيدۇ. خوپ دەپ مەن شۇ مۇسۇل ھاجىم مەھمۇت مۇھىتنىڭ قېرىندىشى بىلەن بەش كىشىلىك ھەيئەت شۇ جاۋاھىراتلارنى توپلاپ، بىز تاشكەنتكە مۇشۇ پۇلنى ئەۋەتىپ، قورال ئېلىپ كېلىمىز دېگەن مەقسەت بىلەن قوبۇل بولغان. مانا شۇ چاغدا مەن ئېيتىپ ئۆتەي. بىر ئوقچاچار پىلىموت دەيدۇ ئورۇسچە. شۇ ئوقچاچار پىلىموتنى ئالماق ئۈچۈن 12 دانە ناھايىتى ياخشى ئات بېرىش لازىم ئىكەن سسسرگە. چۈنكى سسسر موسكۋا پۇل ئالمايدىكەن. شۇنداق نەرسىنى ئالىدىكەن. بىر ئات ئېلىش ئۈچۈن 12، يەنى نېمە؟ بىر پىلىموت ئېلىش ئۈچۈن 12 ئات، بىر مىلتىق ئېلىش ئۈچۈن بەش-ئالتە قويمۇ دەي، شۇنداق قىلىپ ھايۋان بىلەن تېگىشتۈرۈپ قورال ئالىدىكەن. قورال ئېلىپ، مانا شۇ قورال بىلەن سېپىلنىڭ ئىچىگە ئورۇنلىۋالغان گومىنداڭ، يەنى يەنە بىر كەلىمە بىلەن ئېيتسام، زوزۇڭداڭنىڭ مىراسخورلىرى، يەنى كونا خىتايلار، كونا خىتاي دېگىنىم ئەۋۋەلدىن چىرىۋالغان سودىگەر خىتايلار، شۇلار بۇلار، ھەممىسى ھۆپىيىنكەشكەن بۇ خىتايلار. شۇ ھۆپىيىنكەشلەرگە پۇل لازىم ئىكەن. شۇنىڭ ئۈچۈن ئۇلار ھەممىسى ئالتۇننى يىغىۋالغان ئىكەن. شۇ خىتايلار ئاندىن كېيىن پۇل چىقىرىپ، بۇ ئىنقىلابتىن قۇتۇلۇش ئۈچۈن نېمە قىلىشىنى بىلەلمەستىن، شۇ سېپىلنىڭ ئىچىگە، سېپىل دېگىنىم ئۇ چاغدا يېڭىشەھەر سېپىلنىڭ ئىچىدە، يەنى سېپىل دېگىنىم، يەنى بۇ سەددىچىنگە ئوخشاش سېپىلنىڭ ئىچىدە ئورۇنلىۋالغان، كونا شەھەر مۇشۇنداق ئورۇنلىۋالغان، ئۇنىڭ قەشقەرنىڭ ئالتە دانە دەرۋازىسى بارتى. كىرىدىغان، چىقىدىغان. ھەر دەرۋازىدا ئەسكەر بار، تەكشۈرۈپ تۇرىدىغان. ئەنە شۇ ۋەزىيەتتە ئىدى. ئەمدى قىسقا گەپنى قىلسام، ماھمۇد مۇھىتىنى شېڭ شىسەي، يەنى شېڭ دۇبەن ھەم دەپ ئاتىلىدۇ. بۇ ئۈرۈمچىگە قانچە قاتا دەۋەت قىلغان بولسىمۇ، ماھمۇد مۇھىتى ماقۇل دەپ قويۇپ بارمىدى. چۈنكى خوجانىياز ھاجىمنى ھەم ماھمۇد مۇھىتى، نېمە، شېڭ دۇبەن چوڭ مەنسەپ بىلەن سەن پۇجىڭلەي بولىسەن، مېنىڭ مۇئاۋىنىم بولىسەن، ساڭا مۇشۇنداق، مۇشۇنداق يوغان مەنسەپلەرنى بەردۇق، سەن كەل، دەپ ئۇ كىشىنى قىچقىرىۋېلىپ، قاماقتا تۇتۇپ، ئەۋۋەلا 200 ئەسكەرنى چوڭ زىياپەتكە قىچقىرىپ، قىچقىرغان چاغدا، يەنى چىدى، تىكىلگەن چىدىلەرگە بۆلەپ-بۆلەپ 200 مىڭ، 200 ئەسكەرنى بۆلەپ-بۆلەپ قويۇپ، مىلتىقنى مەيەگە قويۇپ، چىدىگە چىقىپ زىياپەتكە ئىشتىراك قىلىڭلار دەپ، مىلتىقلىرىنى تاشقىرىدا قويغان. شۇ مىلتىقلارنى تاشقىرىدا قويغان مىلتىقلارنى چىدىگە چىرىپ بولغاندىن كېيىن، ھەممىسىنى شېڭ شىسەينىڭ ئەسكەرلىرى ھەممىسى مىلتىقلارنى ئەپ كەتكەن ئۆزىگە. ئەنە قورالسىز قالغان چىدىدىكىلەر ئاشۇ زىياپەتنى يەيمىز دەپ ئولتۇرغان. مانا شۇ شەكىلدە خوجانىياز ھاجىمنى ھەم تۇتۇۋېلىپ، باغلاپ، ئالتە دانە، ئۇنىڭ ئىچىدە بىر دانە ئۇيغۇر. ئېتىنى مەن ئۇنتۇپ قالدىم. شۇ نېمىنى، خوجانىياز ھاجىمنى بوغۇپ ئۆلتۈرگەن. ئۇ ئۆلتۈرگەنمۇ ئاشۇ خىتاينىڭ ئەمرى بىلەن خىتاينىڭ خىتايچى بولۇپ كەتكەن، خىتايدىنمۇ ئۆتە خىتايچى، خوشخۇشچى بولغان بىر ئۇيغۇر بوغۇپ ئۆلتۈرگەن خوجانىياز ھاجىمنى. مانا شۇنىڭ بىلەن بۇ يەردە خوجانىياز ھاجىم پۈتكەندىن كېيىن ماھمۇد مۇھىتىنى قىچقىرىپ، ناھايىتى چوڭ مەنسەپنى بېرىمەن دەپ قىچقىرغان، بارمىغان. نەيسە، مەن گەپنى قىسقا قىلسام، دادام شۇ چاغلاردا مىللەت ۋەكىلى بولۇپ ئۈرۈمچىگە باردى. شېڭ شىسەي بىلەن كۆرۈشتى. شېڭ شىسەي دائىمىي دادامغا، دادام كۆزىگە پاتقان ئىكەن. ناھايىتى چىرايلىق كىيىنگەن، قابىل، سۈرەتتە بار، كۆرۈڭلار. داداممۇ شۇ چاغدا شۈبھىلەنگەن، مېنى ئاشۇ قورال ئاپارغانلارنىڭ، قورال ئالغانلار ئالىش ئۈچۈن تاشكەنتكە بارغانلارنىڭ بەش كىشىنىڭ بىرى مەن ھاياتتا قالغان، مېنى بۇ يوقىتىدۇ دەپ دادام ئېسىگە سالغاندىن كېيىن، دادامنىڭ يۇرت تېشىغا چىقىشىمۇ سەۋەب شۇ. دادام ماھمۇد مۇھىتى ھىندىستانغا چىقىپ كەتكەندىن كېيىن، ئاتۇشقا بارغان، مەن بايراملىشىپ كېلىمەن دەپ، بايرام كۈنلىرى ئىدى. شۇ ئاتۇشتىن بىر كېچىدە مەن پالانچىنى، پۇستانچىنى زىيارەت قىلىمەن دېگەن بانا بىلەن چىقىپ كەتكەن. شۇندىن كېيىن داداممۇ، بۇ ناھايىتى ئۇزۇن گەپ، دادام قاماققا ئېلىنغان، ئۆلۈم جازاسىغا مەھكۇم بولغان. داداممۇ تام يەتتە كىشىنىڭ ئارىسىدا ئۈچىنچى كىشى، كاللىسىنى، بېشىنى كېسىدىغان چاغدا دادام بىر مۆجىزە بىلەن قۇتۇلغان. بۇنىڭ ھېكايىسى ئايرىمچە. مەن دەپ بەرسەم، قانداق بولۇپ بۇ ئۆلۈمدىن قۇتۇلدى دادىڭىز دەپ. شۇ ئۆلۈمدىن قۇتۇلغان داداممۇ شۇ چاغلاردا، دادام، بۇ ئۇزىيىپ كەتتى، بۇنى كەسسىڭىز بولدى، مەن دەپ بېرەي. دادام ئاقسۇ بانكىسىغا قەشقەردىن بۇ ئۇ چاغدىكى دوتەي، يەنى خىتاي دوتەي مۇئاۋىنى ئۇيغۇر بولغان. شۇ خىتاي دوتەي دادامنى 2 يىل كەلمەيسىز دەپ، قانداقكى رۇسىيەدە بەزى بىر گۇناھكارلارنى سىبىرىيەگە ھەيدىگەندەك، دادامنىمۇ ئاقسۇغا 2 يىل كەلمەيسىز دەپ ئاقسۇغا ئېۋەتىۋەتكەن. قەشقەرگە قايتىپ كەلمەيسىز دېگەن ئەمىر بىلەن. دادام ئاقسۇغا بارغان چاغدا شۇ تىجارەتچىلەر بىلەن ھەممىسى بىلەن تونۇشلىرى بار ئىكەن. شۇلار بىلەن كۆرۈشكەن. ئۇچتۇرپاندا قويلىرى بار ئىكەن. ئۇنى مارالبېشىغا ئېۋەتىپ، شۇ تىجارەت بىلەن مەشغۇل تۇرغان چاغدا جىق تۇججار بىلەن تونۇشقان. شۇ چاغلاردا يەنە ئۇ چاغدىكى ئاقسۇنىڭ ۋالىيسى دادامنى مەركەز بانكىسىنىڭ، ئاقسۇ مەركەز بانكىسىنىڭ جىڭلىسى، باشلىقى قىلىپ تەيىن قىلغان ئىكەن. شۇ چاغلاردا دادام ئاقسۇ مەركەز بانكىسىنىڭ باشلىقى بولغان چاغلاردا گومىنداڭنىڭ، يەنى خىتايلارنىڭ ئەڭ چوڭ ئۈچ يۇلتۇزلۇق قوماندانى، ئەسكىرى دادامغا، شەي، دادام ئولتۇرغان بانكىغا كېلىپ، ئاقسۇنىڭ مەركەز بانكىسىغا ئەۋۋەلا پۇ جىڭلى، يەنى مۇئاۋىن رەئىسى بىلەن كۆرۈشۈپ، ماڭا ئەسكەرلىرىمگە پۇل كەلمىدى، نەنكىندىن. ئۇ زامان نەنكىن جۇڭگونىڭ باشكەنتى. نەنكىندىن پۇل كەلگەن چاغدا مەن قايتۇرۇپ بېرىمەن، ماڭا قەرز بەرسىڭىز، ئەسكەرلىرىمگە پۇل لازىم دېگەن چاغدا، ئەگەر ماۋۇ جىڭلى ئەھمەد ماقۇل دېسە، مەن بېرىمەن دېگەندىكىن، دادام كېلىپ سوراپتىكەن پۇلنى. دادام دەيدۇ، مەن زاتەن بەرسەمدە ئالىدۇ بۇ، بەرمىسەمدە ئالىدۇ، چۈنكى بۇ پۈتۈن ئەسكەرنىڭ باشلىقى بۇ. ماقۇل، مەن بېرەي دەپ، شۇ چاغدا ئەسكەرلىرىگە پۇلنى قەرز بەرگەن دەيدۇ. كېيىن قايتۇرۇپ بەردى، ئەكېلىپ بەردى دەيدۇ. شۇ قايتۇرۇپ، شۇ پۇلنى ئالغان ئەسكەر باشلىقى، ئۈچ يۇلتۇزلۇق قوماندان، شۇ ئالتە شەھەرنىڭ باش قوماندانى ئىكەن ئەسكەرلەرنىڭ. ئۇ مېنى ئاشۇ قەشقەردىن، قەشقەرنىڭ دوتىيى بۇنى يوقىتىڭ دەپ ئەمر قىلغان چاغدا، بۇنىڭ باشى كېسىلسۇن دەپ، يەكەندىكى ئەسكەرلەرنىڭ باش مەركىزىگە ئېۋەتىدىكەن كېچىسى. ئېۋەتكەن چاغدا قوللىرى باغلىق، يەتتە كىشى بىلەن قاتار تىزىلىپ، بېشى كېسىلىدىغان چاغدا، ئولتۇرغان چاغدا، ئۈچىنچىسى دادام ئىكەن. بىرىنچىسى كېسىدىكەن. ئىككىنچىسى كەسكەندە يېرىم كېسىپ قويىدىكەن. قوپاپ كېتىپ، قانلار چېچىلىپ كەتكەن چاغدا دادام ئۈچىنچىسى، مەن دەيدۇ، پۈتۈن دۇنيا قىپقىزىل بولۇپ كەتتى دەيدۇ. كېيىن كۆزۈم كۆرمەس بولۇپ قالدى دەيدۇ. مەن ئولتۇردۇم، كەلىمە شاھادەتنى كەلتۈرۈپ، ئۈچىنچىسى مەن ئىدىم دەيدۇ. بۇ ئىككىنچىسىنى، بۇ يەردە بىر گەپنى قىستۇرۇپ ئۆتەي. ئۇ چاغدىكى خىتاينىڭ جاللاتلىرىغا پۇل بەرسىڭىز بىرلام كېسىدىكەن، ئاسان كېسىدىكەن. پۇل بەرمىسىڭىز قىيناپ كېسىدىكەن. دادام ھەر زامان پۇل ساقلايدىكەن. مۈرەمدىكى ئىككى قاتلىق، مانا سۈرۈشكە دەيدۇ ئۇيغۇرچە. شۇنىڭ ئارىسىغا 10 سوملۇق دەپ ئىككىشەر دانە تىللانى ساقلىغانمەن دەيدۇ. ئۇ چاپانمۇ مەندە يوق ھازىر دەيدۇ، بېرەي دېسەم. شۇنى ئولتۇرغانمەن دەيدۇ. شۇ ئىككىنچىسى كەلگەندە ئۇ ئادەم قوپاپ كېتىپ، قانلار چېچىلىپ كەتكەن، مەن بىخۇد كۆزۈم كۆرمەس بولۇپ ئولتۇرغان چېغىمدا، بىر ئارا ماڭا سۇ چېچىپ بىرسى كېلىپ، كاچاتلاپ مېنى يۆلەپ، يەنە يۆلىسە بوشىتىغاندەك مەن ئولتۇرۇپ قالىمەن، يەنە قوپۇرىدۇ. ئېخىرى ئىككى قولتۇقۇمدىن كۆتۈرۈپ بىر سۇ چېچىپ، ماڭا قاراپ، «مېنى تونۇدۇڭمۇ؟» دەپ سورىدى دەيدۇ. مەن دەپ ئۆتۈپ كېتەي. مەن دېدىم، «سىزنى تونۇمىدىم» دېسەم، سەن بىچاغلاردا ئاقسۇنىڭ بانكىسى بولغان جىڭلىسەنمۇ؟ سەن ئەھمەت شۇمۇ دەيدۇ. ھە، مەن ئەھمەت دەيدۇ. ھە، شۇ چاغدا مەن ساڭا پۇل سوراپ، ئەسكەرلىرىڭمۇ مائاش كەلمىگەنلىكى ئۈچۈن پۇل سوراپ كەلسەم، سەن بەرگەنىدىڭ. شۇ ئەھمەت سەنمۇ؟ ھە، مەن ئىدىم. ماقۇل، سەن نېمە گۇناھ قىلدىڭ، سەن بۇ ئۆلۈم جازاسىغا مەھكۇم بولدۇڭ؟ مەن بىلمەيمەن، دېگەندىن كېيىن، سەن توختاپ تۇر، بۇنى ئېچىرىپ، بۇنىڭغا چاي بېرىڭ، بىراز راھەتلىسۇن دەپ، مېنى ئىچكىرىگە ئېچىرىپ، مېنى قۇتقۇزۇپ، ئۇ يەردىن قوپۇپ، ماڭا چاي بېرىپ، بىراز تەسكىن بەرگەن. 1 سائەتتىن كېيىن ئۇ خىتاينىڭ جاللات ئەسكەرلىرىنىڭ باشلىقى چىقىپ، تەكرار مەن بىلەن كۆرۈشۈپ، مەن سېنىڭ پۈتۈن نامە-ئەمالىڭنى نەنكىندىن، ئۈرۈمچىدىن، پۈتۈن ئىدارىلەردىن، تاشقى، ئىچكى ۋازارەتلەردىن تەكشۈردۈم. سېنىڭ ھېچبىر دوسيە، يەنى سېنىڭ نامە-ئەمالىڭ يېزىقلىق بىر گۇناھىڭ يوق ئىكەن. سەن يالغۇز، مەن تەكرار بۇنى نېمە ئۈچۈن سىز ئۆلۈم جازاسىغا مەھكۇم قىلدىڭىز دەپ سورىسام، بۇ يالغۇز موسكۋادىن كەلگەن ئەمىر، موسكۋانىڭ ئەمرى دېگەندىن كېيىن، مەن ئاڭلىدىمكى، سەن موسكۋاغا بىر نېمە قىلغانمىسەن دەپ سورىدىم دەيدۇ. يوق، مەن موسكۋاغا بىر شەي قىلغىنىم يوق. يالغۇز مەن ھېچ ئالاقەم يوق موسكۋا بىلەن دېگەندىن كېيىن، بۇ كېلىپ، مەن تەكشۈردۈم، سېنىڭ بىزنىڭكى تاۋامىزدا، يەنى ئۇ چاغدا جۇڭگودا ھېچبىر نېمەڭ يوق ئىكەن. مەن سېنى قويۇپ بېرىمەن دەپتۇ. پەقەت شۇ ئاندا سەن مۇمكىن بولسا، بۇ يەردە تونۇشلىرىڭ بولسا، ئەسكى چاپان، دېھقاننىڭ كىيىملىرىنى كىيىپ، بۇ چاپانلىرىنى چىقىرىۋېتىپ، شۇ سەن چىقىپ كەت، چېگرىدىن قېچىپ كەت. مەن سېنى، ما دېرىزىنى ئېچىپ قويىمەن، مېنىڭ قاراۋۇللىرىمنى 10 دەقىقە ساقلاپ تۇرۇپ، كېيىن يوللايمەن. شۇ ئاندا سەن قېچىپ كەت، چىقىپ كەت بۇ يۇرتتا. نەگە كەتسەڭ كەت، ھىندىستانغا كەت، بۇ يۇرتقا قايتىپ كەلمە، سەن ئۆلىسەن، دەپ ماڭا بۇ شۇ بېشارەت بەردى. مەن ئۇ يەردىكى تونۇشلارغا ئادەم ئەۋەتىپ، كونا دېھقانلارنىڭ چاپانلىرىنى ئەكەلدۈرۈپ كىيىپ، يېڭى چاپانلارنى ئۇلارغا بېرىپ، مەن شۇ يەردىن ھەر بىر كۈنىگە 5 سوم تىللا بېرىپ، ئاۋۇ بىر قاچاق يولى بار ئىكەن. ھىندىستان بىلەن بىزنىڭ يۇرتىمىزنىڭ ئارىسىدا بۇ ھۆپۈنكەش نەچچە بۇ قاچاقچىلارنىڭ بىر يولى بار ئىكەن ئۆزىنىڭكى. ئايرىم ئۇ يولدىن كەتمەيدىكەن. ئۇ تاشقا قاراپ ماڭىدىكەن، بۇ تاشقا قاراپ بۇ تەرەپكە ماڭىدىكەن. شۇنداق قىلىپ تاش قويۇپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئۇ ھىندىستان ھۇدۇدىغا ئۆتۈپ تۇرغان يول بىلەن بىرسىنى تاپتىم دەيدۇ. شۇنىڭغا پۇل بېرىپ، تىللا ئالتۇن بېرىپ، مەن شۇ يول بىلەن كەشمىرگە، ھىندىستاننىڭ سىرىنېگەر، كەشمىر دېگەن يېرىگە يېتىپ كەلدىم، قۇتۇلدۇم دەيدۇ. ئەنە، مەن شۇ گەپلەرنى قىلغان چاغدا دادام ئۆز ئاغزى بىلەن ئېيتتى، مەن ئۆلۈمدىن قۇتۇلۇپ قالغان ئادەم، ئۇنىڭ ئۈچۈن مەن سەئۇدى ئەرەبىستانغا بېرىپ باقتىم. ئۇ يەردە ئۇنداق مىللەتچىلىك ئىشىنى قىلغىلى بولمايدىكەن دەيدۇ. يول قويمايدىكەن ئۇلار. بىزنى ياخشى تونۇمايدىكەن دەيدۇ ئۇلار. مەن ئۇ يەردە كەش سېتىپ، شۇ قىلىپ، بۇ قىلىپ، بىراز پۇل تېپىپ، ئۇندىن كېيىن مەن تۈركىيەگە كەتتىم دەيدۇ. تۈركىيەگە بارغان چېغىمدىمۇ مەن مۇسا باينىڭكى بىر سىڭلىسى بار ئىكەن. ئاشۇ ئاتۇشتىكى مۇسا باي، تەلئەت مۇسا باي دېگەننىڭ بىر سىڭلىسى. شۇنىڭ بىلەن كۆرۈشۈپ، شۇ ۋاسىتە بىلەن تۈركىيەگە ئورۇنلىشىپ قالدىم دەيدۇ. مەن دېدىم، مادەمكى سەن ھاياتتا ئىكەنسەن، نېمە ئۈچۈن 14 يىل بىزگە خەۋەر بەرمىدىڭ؟ بىز سېنى ئۆلۈپ كەتتى، شېھىت بولدى يەكەندە دەپ، بىز نەزىر چىراغ قىلىپ، قۇرئان ئوقۇپ، دۇئا قىلىپ، سېنىڭ روھۇڭغا فاتىھەلەر ئوقۇتۇپ ياشىدۇق 14 يىل. نېمە ئۈچۈن سەن بىزگە مەن ھاياتتا دەپ خەت يازمىدىڭ دېسە، دادامنىڭ جاۋابى شۇ بولدى. ئوغلۇم، ماڭا ئۆلۈم جازاسى ھۆكۈمنى بەرگەن موسكۋانىڭ باش ئەلچىسى مۇشۇ ئىستانبۇلدا. ئەگەر مېنىڭ ئەھمەت پاختا ئاشۇ قورال ئېلىش ئۈچۈن بارغان ئادەم بولغانلىقىمنى بىلسە، مېنى بۇ يەردە ياشاتمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن سىلەرگە ئادرېسىمنى، نە ئىسمىمنى، ھېچبىر نەرسە يازمىدىم دەيدۇ. يازالمىدىم. ئەمدى سىلەر مېنى بۇ ئەڭ ئاخىرىدا 11 ماددىلىق بىتىم ئىمزالىنىپ ئۈرۈمچىدە، بىزنىڭ ۋەكىللىرىمىز 11 ماددىلىق بىتىمدىن كېيىن ئەھمەتجان قاسىم، مۇھەممەتئىمىن بۇغرا، ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەر پۈتۈن ئالتە شەھەرنى تەكشۈرۈش ئۈچۈن تەكشۈرۈش ھەيئىتى بارغان چاغلاردا شۇ چاغدا كۆرۈشكەن ئىكەن. دادام ئۇ چاغلاردا شۇ ئۈرۈمچىگە شۇ چاغدىكى مەسئۇد سابرى بايقوزى، ئەھمەتجان قاسىمى، ئىسا يۈسۈپ ئالپتېكىنلەرگە سىلەرنىڭ، يەنى مىللىي مۇختارىيەت، ئۇ چاغدا دادامنى ياخشى بىلمەيدىكەن، مىللىي مۇختارىيەتنىڭ نېمە ھەققە ساھىب بولغانلىقىنى. 11 ماددىلىق بىتىمنى ئىمزالاپ، مىللىي مۇختارىيەتنى بەردى بىزگە دېگەن چاغلاردا دادام تەبرىكلەپ، سىلەر مىللىي مۇختارىيەتنى ئالغانلىقىڭلار ئۈچۈن سىلىنى تەبرىكلەيمەن دەپ يازغان كارتىنى رەسىمى بىلەن ئەۋەتكەن ئىكەن. ماڭا مەھمەت ئىمىن بۇغرانىڭ ئايالى پاتىمە خانىم، توختاپ تۇرسا ئۇكام، مەن ئەتىسى كۆرۈشۈپ، دادىلىرىنىڭ سۈرىتىنى ئەكېلىمەن دەپ، ماڭا ئەتىسى كېلىپ، ئۆزىنىڭ ئارقىسىدا پۇگەن دەيدىكەن، ھېلىقى ساقچى ئادەملىرى بار ئىكەن، قوغدايدىغان، ئۇلار كېلىپ، ماڭا دادامنىڭ رەسىمىنى كۆرسەتتى. مەن قارىسام، دادام، ئەمما مىيەدە بىر دانە مۇنداق بۇرۇتى بار ئىدى. مىيەدە بىر دانە كىچىككىنە بۇرۇتى باركەن. مەن تونۇيالماي قالسام، ما خەتنى تونۇيالامدۇ دېدى. دادامنىڭ قارىسام، دادامنىڭ يازغان خېتى. مەن دادامنىڭ خېتىنى 5 مېتىردىن بولسىمۇ ئوقۇيالايمەن، تونۇيالايمەن. ئۇ دادامنىڭ خېتىنى ئوقۇسام، سىلەرنىڭ قۇرغان يېڭى شەرقىي تۈركىستان مىللىي مۇختارىيەت ھۆكۈمىتىڭلارنى جان يۈرەكتىن قۇتلايمەن، مۇبارەك بولسۇن دەپ يازغان خەت ئىكەن. بۇنى ئوقۇپ ئۆزۈمدە ھەيران قالدىم. دادىلىرىنى بىز قىچقىيدۇق، چاقىردۇق. ئۈرۈمچىگە كېلىدۇ، يېڭى ۋەزىپە ئالىدۇ. بۇ دادىلىرى سىلىنىڭكى. دېگەندىن كېيىن، سىلەر دادىلىرىغا خەت يازامدۇ؟ يوق، مەن بىلمەيتتىم، دادامنىڭ ئۆلۈپ كەتكەن. يوق، ئۇنداق ئەمەس، دادىلىرى ھاياتتا بار. بىز بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. سىلەر دادىلىرىغا خەت يازسىلەر. مەن ئادرېس يوق، مەن دېسەم، ئەھمەت پاختا تۈركىستانلى دېسە بولىدۇ دېدى. ۋاي، بۇ ئۆينىڭ، كوچىسىنىڭ ئاتى يوقمۇ دېسەم، يوق دېدى. شۇ ئەھمەت پاختا تۈركىستانلىق دەپ قويسا، دەرھال تېگىدۇ. شۇنداق دەپ يازسام، تېگىپتۇ. بىر ئايدىن كېيىن دادامدىن خەت كەلدى. ۋاي، خوش بولدۇم، سىلەر ھاياتتا ئىكەنسىلەر، مەنمۇ ھاياتتا. رەھمەت دەپ، ۋاي، خوش بولۇپ كەتتىم. ناھايىتى خۇرسەن بولدۇم. ئىككىنچى يەنە بىر خەت كەلدى. دادام دېدى، سەن ھازىر سېنىڭ ئوقۇش چېغىڭ. ئۇ چاغدا مەن دادام بىلەن خەتلەشكەن چاغلىرىمدا 8گە چىقاي دەپ قالغان چاغلىرىمدا دېدى. 7، 8لەردە. شۇ چاغدا. چۈنكى مەن بىلىمەن شۇنى. مەندە بىر رەسىم بار، مەھمۇد مۇھىتى سىجاڭ بىلەن دادامنىڭ چۈشكەن رەسىمىدە 37-، 1937، 7-ئاي دەپ يېزىلغان ئىكەن. شۇ چاغدا دادام مەھمۇد مۇھىتى بىلەن ھىندىستاننىڭ ئەمرىتسەر دېگەن شەھىرىدە ھايۋانات باغچىسىدا كاتتا بىر چىنار ياغىچى بار ئىكەن، شۇنىڭ سايىسىدا ئولتۇرۇپ كۆرۈشكەن رەسىمى بار مەندە. شۇ رەسىمدە 1937-يىلى 7-ئاينىڭ ھەرھالدا 14-كۈنى دەپ يېزىلغان. ئەھمەت پاختا، مەھمۇد مۇھىتى، مائارىپ مىنىستىرى، تۈركىيەدىن كەلگەن بىر مۇئەللىم ياۋۇرلىرى، شۇ رەسىم مەندە بار. مەن نېمىلەرنى سىلىگە ھەرھالدا ئېۋەتتىم. بولمىسا مەن يەنە ئېۋەتەي. ئەنە شۇ رەسىملەردىن دادام ناھايىتى ئۆزى ناھايىتى خۇرسەن بولۇپ، مېنى ئىستانبۇلدا مەھمۇد پاشادا قارشىلاپ ئالدى. مەن بۇ ئەسنادا ۋىزا، قولامدا ھېچبىر قەغەز-مەغەز بولمىغانلىقى ئۈچۈن، مەن بومباي دېگەن يەردە، ھازىر مىمباي دەپ ئىسىم قويۇپتۇ، ھىندىستاننىڭ مىمبايدا بىر يىل قالدىم. چۈنكى قولۇمدا ھېچبىر قەغەز يوق. بىز گومىنداڭنىڭ پاسپورتلىرىنى، گومىنداڭنىڭ نېمە قەغىزى بولسا، ھەممىسىنى دېڭىزگە تاشلىۋەتكەن. بىزنىڭ خەلق ھەم تاشلىۋەتكەن ھەممىسىنى. ئۇ چاغلاردا يالغۇز بىزنىڭ ئالاقىلىرىمىز شۋېدېن، شۋايتس، سۋىتسرا، سۋىتسرىدىن كەلگەن مىسسىيونېر، يەنى دىن تارقاتقۇچى مىسسىيونېرلارنىڭ شىپاخانا دەپ ئاچقان بىر دوختۇرخانىسى بار ئىدى. شىپاخانا ئىسمى. شۇ چاغدا شۇلار بىلەن خەتلىشتىم. ماۋۇ شۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ موللىلىرى، قازىلىرىمۇ خەت يازسا، ئۇلار پەرەڭ دەيدۇ، شۋېتسارىيەنىڭ خەلقىنى. ئۇ پەرەڭ كاپىرلىرىغا بىر خەت ياز دەيدىكەن. ھەمدە كاپىر دەپ قونۇشىدىكەن. مەن شۇ بولمايدۇ، بىر يىل تۇرۇپ قالغىنىمدا، ئەمدى بۇنى قىستۇرۇپ ئۆتەي، بۇ ئايرىم بىر ھېكايە، بۇنى ئىشلەپ ساقلاپ قالسا. بومبايدا مېنى شۇ گۇننا يارىڭ دېگەن، شۇ سۋېدېننىڭ گۇننا يارىڭ دېگەن پروفېسسورى بار ئىكەن. بۇ شەرقىي تۈركىستان ھەققىدە ناھايىتى جىق ماتېرىياللارنى توپلىغان ئەدەبىيات پروفېسسورى ئىكەن. شۇ گۇننا يارىڭنىڭكى ئوفىسىدا يېتىشكەن نۇر مۇھەممەد دېگەن بىر قولى زەخىم بولغان چولاق دوختۇر بار ئىدى. ئېتى نۇر مۇھەممەد. ئۇنى ھېچ كىشى ئوقۇتمىغانلىقى ئۈچۈن، بىزنىڭ سابۇ سىددىق مۇساپىرخانا دېگەن بومبايدىكى مۇساپىرخانىدا مىڭلارچە ھەجگە بارىدىغان ئۇيغۇرلار كېلىپ، چۈشۈپ، چىقىپ يۈرگەن چاغلاردىمۇ شۇ نۇر مۇھەممەد تەرجىمانلىق قىلىپ، ئۇلارغا كۆپ ياردەم قىلغان ئىكەن. بۇلارنى ئوقۇتۇشقا پۇل تاپالمىغانلىقى ئۈچۈن بىچارە ئۇ يەرگە بېرىپ، بۇ يەرگە بېرىپ، بىزنىڭ خەلقىمىزنىڭ بايلىرىمۇ دەپسەن، كۆمەر سات، كۆمەر سېتىپ پۇل تاپساڭ، ئۆزۈڭ ئوقۇيالايسەن دېگەندىن كېيىن، ئۇ چاغلاردا شۇ شۋېتسارىيەنىڭ، شۋېدلەرنىڭ، يەنى پەرەڭ دەيمىز بىز، دىن تارقاتقۇچى ئىدارىسىنىڭ بىر دوختۇرىسىنى قىلىدىغان كىشى كېلىپ، گۇننا يارىڭنىڭ شاگىرتلىرىدىن بىرسى، ئەگەر سىز ماڭا ئۇيغۇرچە ئۆگىتىپ قويسىڭىز، مەن سىزگە ئوردۇچىنى ئۆگىتىپ قوياي يا ئىنگلىز تىلىنى ئۆگىتىپ قوياي. ماڭا ياردەم بېرىڭ دەپ، ئۇ كىشى ئىدارىسىگە باشلاپ ئەكەلگەن. نۇر مۇھەممەد. ئۇنى بۇ شۋېتسارىيەدىكىلەر ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، ئەڭ ئاخىرىدا بۇنى نۇر مۇھەممەدنى بىز ئۆزىمىزنىڭ دىنىگە، يەنى خىرىستىيان دىنىگە ئۆتكەزدۇق دەپ، بۇنى نۇر مۇھەممەدنى نۇرلۇك قويۇپ قويىدىكەن ئىسمىنى. نۇرلۇك. نۇرلۇك. ئۇ نۇرلۇك ئۇيغۇر بولغانلىقى ئۈچۈن يەنە پۈتۈن جامائەتكە ياردەم قىلدى، قولى بىلەن كەلگەن نەرسىنى. ئۇ نۇرلۇك مەن بىلەن كۆرۈشۈپ، مەن چالا پۇچۇق ئوردۇچە ئۆگىنىۋالغانتىم. مەن شۇ بەلكى 1000غا يېقىن مۇھاجىر شەرقىي تۈركىستانغا ھەجگە بېرىش ئۈچۈن كەلگەنلەرنىڭ تەرجىمانى بولۇپ قالغان ئىكەنمەن. مەندىن باشقىسى ئۇنچىلىك ئوردۇچە بىلگەنمۇ يوق ئىكەن. مەنمۇ چالا پۇچۇق شۇ ئوردۇچىنى گەپ قىلىپ يۈرۈپ، شۇلارغا ياردەم بەرگەن چاغلىرىمدا شۇ نۇر مۇھەممەد مېنى ئەپ كېتىپ، سىزگە مەن ياخشى ئوردۇچە، بىردە بەلكىم بولسا ئىنگلىزچە مەن ئۆگىتەي سىزگە، سىز ماڭا ياردەم بېرىڭ دېگەن چاغدا مەن بارسام شۇ يەردە بىر دوختۇرىسىنى قىلماق ئۈچۈن كەلگەن بىر كىشى بار ئىكەن، گۇننا يارىڭنىڭ شاگىرتى ئىكەن. شۇنىڭ بەزى شېئىرلىرى بار ئىكەن، شۇنى سىز تەرجىمە قىلىپ بەرسىڭىز. شۇ سۆيلىبان كەتتى، دىبان كەتتى، شۇ كەتتى، بۇ كەتتى. بۇلارنىڭ مازى، مۇزارى دېگەن نېمىلىرىنى سىز ماڭا، بىزگە ياردەم قىلسىڭىز دەپ، مەن ئۇ يەردە ئۇلارغا ئۇيغۇرچە بىلمىگەن نەرسىلىرىنى تەرجىمىسىنى ئېيتىپ بەردىم. ئۇلار ماڭا ئوردۇچىسىنى ئېيتىپ بەردى. شۇ شەكىلدە 3-4 ئاي شۇلار بىلەن بىللە ياشىدىم. شۇ چاغدا مەن نۇر مۇھەممەدكە، سېنى نۇرلۇك دەيدىكەن، سەن خىرىستىيان بولاپسەن، ئانا ئەۋەگە ئېسىپ قويۇپسەن، ئىسا ئەلەيھىسسالامنى تامغا مىخلاپ قويغان رەسىمىنى. سەن شۇ، سەن خىرىستىيان بولدۇڭمۇ دېسەم، كۈلۈپ كېتىپ، ئۇكام دەيدۇ. بۇ سىلەر، بىزدە ئۇيغۇرلاردا بار ئىدى، گۇناھنى ئۆزىڭىز قىلىپ بولاپ، ئارقىسىدىن مېنىڭ قۇربان، بىر قوزىنى مەن قۇربان قىلدىم، شۇ گۇناھىمنىڭ ئەپى ئۈچۈن دەپ، سىز گۇناھنى ئۆزىڭىز قىلىپ، قوينى بوغۇزلىۋەتسىڭىز بولامدۇ؟ شۇنىڭغا ئوخشىغان بىر گەپ بۇ. گۇناھنى قىلغان ئادەم ئۆزىڭىزنى بوغۇزلايدىغان يەرگە، قوينى ئەكېلىپ بوغۇزلىۋېتىپ، ھە، مېنىڭ گۇناھىم ئەپۇ بولدى دەپ. مەن ئۇنداق ئەمەس. مەن ئىشەنمەيمەن بۇ خىرىستىيان دىنىگە. ئۆزى مىخلاپ قويۇپ تامغا، ئۆزى چوقۇدۇ بۇ يەرگە. نېمىشقا ئۇ ئىسا ئەلەيھىسسالام ئاللانىڭ ئوغلى بولۇپ، نەئۇزۇبىللا، ئەگەر كەلگەن بولسا، ئۇ خۇدانىڭ ئوغلى بولسا، ئۆزىنى ئازدۇرۇپ، ئېسىپ قويۇپ، مىخلاتتۇرۇپ، ئۇنى ئۆز دىنىگە چىگۈزمەستىن ئەمر قىلسا بولمامدۇ ئاغزى بىلەن؟ سەن مېنىڭ دىنىمگە چۈش دەپ. ئىچىنى ئاغرىتىپ تۇرۇپ، بۇنىڭ نېمىسى بار دەپ، مەن شۇنداق ماقۇل دەپ قويغانمەن. مەن ئۆزۈم، ئاشۇ ئۆزۈمنىڭ ئەۋۋەلقى دىنىدا تۇرۇۋېرىمەن، دەپ ماڭا شۇنداق دېدى. بۇ ئادەم نۇر مۇھەممەد ناھايىتى جىق ياردەم قىلدى ئۇيغۇرلارغا. بىرلام پۈتۈن، يەنى 20-30 يىل يەكەندە، خوتەندە، قەشقەردە، ئالتىشەھەردە شىپاخانا ئېچىپ، خىرىستىيان دىنىنى يېيىش ئۈچۈن كەلگەن جامائەتنىڭ بىر دانىسى ئاشۇ نۇر مۇھەممەد دېگەن نۇرلۇكنى خىرىستىيان قىلالاپتىكەن بىر كىشى. شۇ كىشى بىلەن مەن كۆرۈشتۈم. كۆرۈشكەن چاغدا ماڭا شۇ كىشى ماڭا ئېيتتىكى، ئۇكام، مەن سىزگە بىر مەسلىھەت دەپ بېرەي، دېدى. مېنى قەشقەرنىڭ شەيخۇلئىسلامى ماڭا خەت يازىدۇ بەزەن. ئەي پەرەڭ كاپىرلىرى، بىزگە مۇشۇ لازىم، بىزگە مۇشۇ كىتابنى باستۇرۇپ بەر، يا مانى كۆپەيتىپ بەر، دەپ بىزگە خەت يازىدۇ. ھەم دېگەن چاغدا، ھەي ئىپلاس، پاسكىنا، پەرەڭ كاپىرلىرى دەيدۇ بىزنى. مەن سىزگە سوراي دەيدۇ. مۇشۇ ئاق كۆڭلەكتە پىت بولامدۇ؟ ياكى شۇ كۈچ كۆڭلەكتە پىت بولامدۇ؟ مەن دەيدۇ، بۇ ئاق كۆڭلەكنى كىيسەم، سىز يەنە ماڭا پىتلىق پەرەڭ دەيسىز. سىز دەيدۇ، ئۆزىڭىزگە قاراڭ، دەپ مەن شۇنداق دەيتتىم. كۆردىڭىزمۇ؟ ماڭا بىر كۈنى ماڭا ئەڭ چوڭ مۇكاپاتنى يەنە سىزنىڭ شەيخۇل ئىسلامىڭىز بەردى، دەپ ئېيتتى. مەن دېدىم، نېمە ئېيتتى شەيخۇل ئىسلام مۇسۇلمانلار؟ بۇ شەيخۇل ئىسلامنىڭ ناھايىتى چوڭ بىر مەجلىسى بولدى دەيدۇ. بۇ مەجلىستە پۈتۈن ئىمام، قازىلار، شۇلار، ئۆلىمالار، مۇئەللىملەر ھەممىسى ئىشتىراك قىلغان بىر چوڭ بىر يىغىندا چىقىپ سۆز قىلدى دەيدۇ. ماڭىمۇ بىر پۇرسەت بەردى دەيدۇ. مەن شۇ يەردە چىقىپ سۆزلىدىم. سۆزلىگەندىن كېيىن، بۇ كىشى، بۇ كاپىر، مەن شۇنداق دېدىم دەيدۇ، بۇ كاپىر بىزگە جىق ياردەم قىلدى. بىز بۇنىڭغا ناھايىتى مىننەتدار. كۆپ رەھمەت ئوقۇيمىز بۇنىڭغا. ئەمما بىر يامان ئىشى بار بۇنىڭكى. شۇ بولسا، بۇندىن ئوبدان ئادەم يوق. بۇ دۇنيادا خەلققە ياردەم قىلىدىغان، خەلققە مېھرىبان، كەمبەغەللەرنىڭ يېنىدا. بۇ ناھايىتى ياخشى ئادەم. پەقەت بىر يامانلىق يېرى بار، ئۆزى كاپىر بۇ، دەپ شۇنداق ئېيتتى دەيدۇ. بۇ ئۆزى كاپىر بولمىسا، بۇندىن ياخشى ئادەم يوق، دەپ ماڭا شۇنداق ئېيتتى. مەن چىقىپ، مۇشۇنىڭغا ناھايىتى خۇرسەن بولۇپ، مەن ئۆزۈم، بىر يەردە بىر گەپ باردى، چۈشۈپ قالدى. نەيسە، شۇ يەردە شۇنى دېۋالدىم دەيدۇ. مەن دەيدۇ، شۇ مەجلىستىكى يۇغان قازىنىڭ گېپى ماڭا ئەڭ چوڭ مۇكاپات بولدى. بۇندىن ياخشى ئادەم يوق. بۇنىڭ قىلغان ئىشلىرىنى ھەممە مۇسۇلمانلار قىلىشى لازىم، بىر-بىرىگە ياردەم بېرىش لازىم، خەستىلىك، كېسەللەرنى ساقايتىشقا ياردەم بېرىش لازىم. شۇ قىلىش، بۇ پۈتۈن ياخشىلىقلارنى قىلىدۇ. پەقەت ئۆزى كاپىر. كاپىر بولمىسا، مەن دەيدۇ، مۇشۇ ئادەمنى دوزاخقا سالسا، مەن يىغلايمەن. مەن خۇدايىمدىن نارازى بولىمەن. بۇ ئادەم جەننەتكە چۈشۈشى لازىم ئىدى، ئەمما ئۆزى كاپىر دېدى ماڭا. دەپ ماڭا شۇ چوڭ مۇكاپاتنى بەردى. بەردى. دەپ شۇنى مەجلىستە ئېيتىپ ئۆتۈپ كەتتى. بۇ بولغان ۋەقە، مەن شۇنى ئاڭلاپ تۇردۇم. مەن نېمە دەي ئەمدى؟ گەپ تارقىلىپ كەتمىسىن دەپ تەكرار سىزگە قايتىپ كېلەي. بۇ 1933-يىلى قەشقەردە ئىسلام، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ئېلان ئېتىلگەن چاغدا، تۈمەن دەرياسىنىڭ ئەڭ چوڭ ساھەسىدە، ئۇ يەردە يۇڭدۇڭخۇي دەيدۇ. يەنى بىز بۇ ھەر سوڭ باھاردا ناھايىتى چوڭ بىر تەنتەربىيە مەيدانى قىلىپ، بۇ تەنتەربىيەنى مىڭلارچە ئەمەس، ئون مىڭلارچە ئادەم يىغىلىدىغان بىر كاتتا مەيدان بار ئىدى تۈمەن دەرياسى بويىدا. شۇ يەردە شۇ بايراق چىقىرىش مۇراسىمى بولغان چاغدا، بايرىقىمىز، شەنىمىز، پىدا بولسۇن جانىمىز، ھۆررىيەتنى ئالىمىز، قۇرتۇلسۇن ۋەتەنىمىز دېگەن شەرقلەر سۆيلەنگەن چاغلاردا، مىڭلارچە، ئون مىڭلارچە ئادەم شۇ شەرقىي تۈركىستان ئاي يۇلتۇزلۇق بايرىقىنى چىقارغان چاغدا كاتتا بايرام بولۇپ كەتتى. ئونلارچە قوي سويۇلۇپ، شورپىلار قايناپ تۇرغان. بازارلار ئېچىلىپ كەتكەن. سامسا مانتىلار پىشىپ كەتكەن بىر تەرەپتە. شۇ چاغدا ناھايىتى بايرام ھاۋاسى بولۇپ كەتتى. قەشقەردە ناھايىتى چوڭ بايرام بولدى. مانا شۇ، چۈنكى ئىنقىلابنىڭ ئاي يۇلتۇزلۇق بايرىقى شۇ تۈمەن دەرياسى بويىدا ئون مىڭلارچە ئادەمنىڭ ئاللاھۇ ئەكبەر دېگەن ئاۋازى بىلەن ئېگىز نېمىگە ئېسىلدى، بايراق چىقاردى. ئەنە شۇ چاغلارنى مەن ھېچ ئۇنتۇمايمەن. دادامنىڭ پېشىگە چىڭ ئېسىلىۋالغان، ئاران ماڭالايدىغان. مەن شۇ چاغدا دادامغا سورىدىم مەن. مەن شۇ چاغ قانچە ياشتا ئىدىم دېسەم دەيدۇ. سەن دەيدۇ، بالام دەيدۇ. يا مەن سېنىڭ ئېتىڭنى ئاشۇ بىزنىڭ چوڭ دەرۋازىغا ياغاچچىغا دەپ ئويدۇرۇپ قويغان دەيدۇ. كارۋان قىلغان دەيدۇ. بىزنىڭ ئەڭ چوڭ قۇرئانى كەرىمنىڭ مۇقاۋىسىغا سېنىڭ ئىسمىڭنى، تۇغۇلغان كۈنۈڭنى يېزىپ قويغان دەيدۇ. ئۇ نەدە؟ ئۇ قۇرئاننى بىرسى ئەپ كېتىپتۇ دەيدۇ. ئۇ دەرۋازىمۇ قېلىپ كېتىپتۇ دەيدۇ. ئەنە شۇ چاغلاردا سەن، بالىلار، ياش بالىلار تالادا ئويناپ يۈرەتتى يالاڭاياق. توڭمايتتى دېمەك. ھېلىقى سۆگەتنىڭكى نېمىسىنى چىقىرىپ، پىپى چىقىرىپ، پىپى چالدى دەيدۇ. شۇ چاغ باھار بار، شۇ مايس، ئاپرېل ئايلىرى بولسا كېرەك دېدى. يا، توغرىسىنى ئېيتساڭ، ماڭا شۇ نېمە دەيدۇ دېسەم، ماقۇل، 15-ئاپرېل دەپ يېزىۋالدىم دەيدۇ. كېيىن، بىر يىلدىن كېيىن مەن سېنى ئامېرىكادىن كەلگەن چېغىم پاسپورتۇڭنى كۆرۈپ باقاي، ئوغلۇم. بىر قانداق ئىكەن ئامېرىكانىڭ پاسپورتى دەپ، پاسپورتنى ئېلىپ ئېچىپ، سەن ئاپرېل 15تە تۇغۇلغانما؟ دەيدۇ. سەن بىلىسەن، مەن نېمە بىلەي؟ ئۆزۈڭ دېدىڭ يا، ياش بالىلار يالاڭاياق يۈرۈيتتى شۇ بۇ دەپ. سەن، يوق، سەن شۇ ماي ئايلىرىدا ياكى ئاپرېل ئايلىرىدا شۇ يەردە تۇغۇلغان بولساڭ كېرەك دەيدۇ. ئەڭ ياخشىسى دەيدۇ، مېنى خوجا نىيازى ماۋۇ قورال ئېلىڭ دەپ تاشكەنتكە ئەۋەتكەن چاغدا سەن ئاناڭنىڭ قوشىقىدا يېتىڭ دەيدۇ. ئەنە شۇنىڭ تارىختا ئۆزۈڭ سۈرۈشتۈرۈپ تېپىۋالغىن دەيدۇ. مېنى سەن قاچان مېنى سۈننەت قىلغان؟ سەن مېنى ئاقسۇغا پالىۋەتكەن چاغدا، ئاقسۇغا. مەن سېنى شۇ چاغدا 4-5 ياشتا سۈننەت قىلغان دەيدۇ. سۈننەت. سۈننەت قىلغان چاغدا ماھمۇد مۇھىتى ھەم كەلگەن، 100 دارىل ئاجىزىن دېگەن دارىل ئېيتام، ئانىسىز، دادىسىز يېتىم قالغان بالىلار باركەن دەيدۇ. 12، 15 ياشقىچە يېتىگەن، خەتنە توي قىلمىغان بالىلار باركەن. شۇلارنى توپلاپ ئەكېلىپ، 100 كىشىنى دارىل ئاجىزىن دېگەن بىر ئاجىزلارنىڭ مەكتىپىدە ئوقۇۋاتقان ئانىسىز، دادىسىز 100 بالىنى تاللاپ ئېلىپ، شۇ 100 بالىغا يوتقان، كۆرپە، كىيىم-كېچەك ھەممىسىنى دادام بۇيرۇپ، مەن بىلەن قوشۇلۇپ 101 كىشىنىڭ سۈننەت تويىنى قىلدى. بۇ سۈننەت تويىدا مەن گەرچە 4.5 يا 5 ياشتا بولساممۇ، موللاملار دېگەن بولاۋېرىدۇ، قاچان سۈننەت قىلسىڭىز. 7 ياش، 8 ياش. ئۇنىڭ ئىچىدە ھەتتا 14 ياش، 15 ياش كىشىگە سۈننەت قىلمىغان بالىلارمۇ بار ئىدى. 100 كىشىلىك يوتقان، كۆرپە، ھەممە كىيىم-كېچەك، ھەممىسىنى ھازىرلاپ، چوڭ توي بولدى، سۈننەت تويى. پۈتۈن ئۆلىمالار، ئالىملار قىچقىرىلدى. قەشقەردىكى ئاق ئوردا دېگەن يەردە، ھازىر دوتاي يامىلى ئۇنى سېتىۋاپتۇ. يوغان ئوفىس قىپتۇ. شۇ ئاق ئوردا دېگەن يەردە، بىز ئىستىك ئېيتقاندا ئاق ئوردا دەيدۇ. ئاق ئوردا، دوتاي يامىلىغا ئىككى بۇلاق يەردە. شۇ يەردە ناھايىتى كاتتا توي بولۇپ، ماھمۇد مۇھىتى ھەم شۇ تويغا كەلدى. ماھمۇد شۇ چاغدا دادام مېنى باشتا يەتتە بالا بىلەن تىزىپ قويغان شۇنداق. تۇرسام، «ھەي، ئەمىت ئاخۇن، سىزنىڭ ئوغلۇڭلار بۇمۇ؟» دېدى. مېنى كۆرسەم، بۇ يەردە بىر چىمدىۋالدى. «ھەي،» دېدى، «سەن تېز چوڭ بولغاچ، سەن ئەسكەر بولىسەن. سەن ئەسكەر بولىسەن، جۇمۇ» دەپ بۇ يەردە چىمدىۋالدى. شۇ يەپ دېدى، «ئىتتىك چوڭ بول. سېنىڭ ئەسكەر بولىدىغان باشقا ئاكا-ئۇكاڭ يوقمۇ؟» دادام يىغلاپ سالدى. مېنىڭ مۇھەممەد ئىسمىدە ئەنۋەر دېگەن، ئەنۋەر دېگەن بۇنىڭ بىر ئاكىسى بار ئىدى. ئۇ تۇڭگاننىڭ ئاشخانىسىدا، ئۇ تۇڭگاننىڭكى پۇل بەرسە، بۇ پۇلنى، بىزدە شۇ قەغەز پۇلى بار ئىدى. قەغەز پۇلدا 10 دانە خىتايچە خەت بار ئىدى. شۇ 10 دانە خىتايچە خەتنى ساناپ تۇرۇپ، 10 دانە خىتايچە خەت بولسا پۇلنى ئالىدىغان، كونىيىپ كەتكەن بولسىمۇ. بىر دانىسى، ئىككى دانىسى يىرتىلىپ كەتكەن بولسا ئالمايدىغان پۇلنى. ئۇ بىر دانىسى يىرتىلىپ كېتىپتىكەن، توققۇز خەت بولۇپ قاپتىكەن. ئالماي شۇ يەردە ئۇرۇشۇپ قېلىپ، ئۇ تۇڭگان دادامنى، رەھمەتلىك ئاكامنى بىر ئۇرغانىكەن شۇ بوينىغا تەستەك بىلەن. شۇ كېسەللىك بىلەن دادام، ئانام، ئاكام شېھىت بولۇپ كەتتى، ئۆلۈپ كەتتى. ئاندىن كېيىن مامۇ سىجاڭ سوراپتىكەن. يوق، تۆمۈر سىجاڭ سوراپتىكەن. «سىزنىڭ بىر ئوغلىڭىز بارتى يوقمۇ؟» دەپتىكەن. دادام يىغلاپ ساپتىكەن. «نېمە بولدى؟» دېسەم، «مۇشۇنداق، مۇشۇنداق بولدى» دېسە، «چىقىڭ، ئۇ نوچىنى بىر كۆرۈپ باقاي، قانداق نوچى ئىكەن ئۇ. بىر ئادەمنى بىر ئۇرۇپ ئۆلتۈرىدىغان.» ئۇ ئادەمنى دەرھال ئاشخانىدا، ئۇ چوڭ ئاشخانىسى بار تۇڭگان ئىكەن، ئېچىپ، «ھەي نوچى، سەن بەك كۈچلۈك ئوخشايسەن. سېنى بىر كۆرۈپ باقاي، سەن قانداق نوچىسەن؟ ھەي!» دەپ چىقىپ جاللاتتى. مۇنداق ئېتىزلىققا ئاپىرىپ، مۇنداق ئايلاندۇرۇپ كۆرۈپ يىگىت. بىر تۆشۈك ئاچقىن بۇنىڭغا. تۆشۈك ئاچقىن دېگىنى، ئېتىۋەتكىن دېگىنى ئىكەن. بۇنىڭغا بىر تۆشۈك ئېچىڭ. شۇنى ئېچىپ، ئۇ يەردە جازالىغان ئىكەن. مانا شۇ ئەھۋاللار بولغان. مەن بىر دانە يېتىم ئوغۇل قالغان. مەن بىر قاتار ھېچ ئۇنتۇمايمەن. قەشقەردە يەنە شۇ ئېزىپ-تېزىپ، يەنە شۇ تۇڭگاننىڭ ئاشخانىسىغا كىرىپ قاپتىمەن، مۇسۇلمان ھالال دەپ يەيدۇ دەپ، لەغمەن. دېسەم، ئادەم ماڭا دەيدۇ، «بۇ ئۇكامنىڭمۇ ئاكىسى يوق، مېنىڭمۇ ئاكام يوق» دەۋاتىدۇ. شۇ قانداق بولدى؟ مېنىڭ ئاكام سىزنىڭ ئاكىڭىزغا قۇربان كەتكەن. سىزنىڭ ئاكىڭىزمۇ يوق، مېنىڭ ئاكاممۇ يوق دېدى. ئىككىنچى ئاشخانىغا بارماس بولۇۋالدىم. چۈنكى تۇڭگان ھەم مۇسۇلمان دەپ، ئۇ يەردىكى تۇڭگانلارمۇ ئۇ لەنجۇدىكى تۇڭگانلارغا ئوخشاش ئەمەس، سۈننىي، ناھايىتى قاتتىق مۇسۇلمانلار ئىدى. ئەمدى ھازىر ئەمدى قەشقەردە شۇ زاماندىن كېيىن ھېچبىر نە تۇڭگان، نە خىتاي، ھېچبىرىنىڭ ئاشخانىسى يوق. يوق. پەقەتلا ئۇيغۇرنىڭ ھەممىسى. شۇنداق ئىدى. بۇ ھەممىسى تارىخىي ۋەزىيەت. يەنى مەن شۇ قەشقەردە مەن ئانام 2,5 يېشىمدا ئۆلۈپ كەتكەن ئىكەن. مەن ئانامنى شۇنداق خاتىرىلەيمەن. ئانامنى چاچ قوشاق دەيدۇ قەشقەردە. ئەۋۋەل قىزلىق زاماندا 42 دانە چېچى بولىدۇ قىز بالىلارنىڭ. شۇ جۇۋان بولغان چاغدا، جۇۋان دېگەن ئەمدى بىزنى تۇغقان چاغدا شۇ 42 چاچنى بىرلەشتۈرۈپ، ئىككى دانە چاچ قىلىپ قويدى. ئىككى دانە چاچ. مەن تۇغۇلغاندا ئانامنىڭ شۇ ئىككى دانە چېچى بارتى. ئىككى دانە چېچىنى ئېلىپ ماڭا ئاتۇلاپ بەرگىن دەپ، ئۇنى بولسا ھەر ناماز قىلغاندا يۇغۇرۇپ بېرىپلا ھەم مىنىۋالاتتىم. ھەر سەجدە قىلغاندا شۇ ئىككى دانە چېچىنى تۇرۇپ، شۇنداق مەنمۇ سەجدە قىلغاندەك شۇ ئانامنىڭ ئۈچىگە مىنىۋالغان. شۇ ئېسىمدە بار. شۇ ئانامنىڭ بېشى، چېچىنى سىپىغان چېچى ئېسىمدە بار. قالغان مەن يۈزى، چېھرىسى ئېسىمدە يوق ھېچ. مانا شۇنىڭ بىلەن مەن ئانىسىز 2,5 ياشىمدا ئانامدىن ئايرىلغاندىن كېيىن، داداممۇ قاماقتا ئىدى. يوق، مېنى دادامنىڭ ئاكىسى بىلەن ئانامنىڭ ئانىسى تالىشىپ قالدى. بىز باقىمىز دەپ. ئۇ بىز باقىمىز، بۇ بىز باقىمىز. ماڭا تاللاڭ دېگەن چاغدا مەن ئەمدى ئانامنىڭ ئانىسىنى ياخشى كۆرەتتىم. مەن ئانامنىڭ ئانىسىنى تاللىدىم. ئانامنىڭ ئانىسى قالدى. ئۇ دادامنىڭكى ئاكىسى يا ئاچىسى مېنى ئالالمىدى. شۇنىڭ بىلەن مەن ئانامنىڭ، يەنى چوڭ ئانام دەيمىز بىز، ئانامنىڭ ئانىسىنىڭ ھىمايىسىدە چوڭ بولدۇم. ئانامنىڭ ئانىسى مېنى چوڭ قىلدى. شۇ مەزگىلدە ئۇلار مېنىڭ تاغام، بۇ ئانامنىڭ ئاكىسى قەشقەرنىڭ قازىل قۇززات دەيدۇ. قازىلارنىڭ چوڭى ئىدى، يەنى قازى. كېيىن بۇ گومىنداڭ شەرقىي تۈركىستاننى ئېلىۋالغان چاغدا، بېسىۋالغان چاغدا، مېنىڭ ئۇ تاغام قازى بولدى. پۈتۈن قازىل قۇززات دەيدۇ. پۈتۈن قازىلارنىڭ چوڭى بولدى. شەيخۇل ئىسلام بولدى، يەنى. توغرىسىنى ئېيتسام، شەيخۇل ئىسلام بولدى. ئۇنىڭ ئۈچۈن مېنى بۇ نېمىدە، بىزنىڭ ئەڭ قەدىمىي 1300 يىللىق بۇ بىزنىڭ ئەڭ يۈكسەك ئوقۇش يۇرتىمىز، نېمە ئىدى، دەرھال كەلمەيدۇ ئاغزىمغا قارىسا. ئۇ خىتايلار ھەممىسىنى چېقىپ ۋەيران قىلىۋەتتى. ئەڭ كونا مەدرىسە. مەدرىسە. ھە، خانلىق مەدرىسە. خانلىق مەدرىسە، 1300 يىللىق تارىخقا ئىگە. ئۇ خانلىق مەدرىسىدە ئوقۇغانلار ھەتتا تاشكەنتكە ياكى سەمەرقەنتكە ياكى بۇخاراغا بېرىپ مۇئەللىم بولاتتى. شۇنداق چوڭ ئوقۇغان ئالىملار يېتىشكەن. شۇ خانلىق مەدرىسە. ئۇ خانلىق مەدرىسىنىڭ ناھايىتى جىق شۆبىلىرى بار ئىدى. ئۇ يەردە ئوقۇپ چىققان كىشىلەر ئالىم، يەنى چوڭ بولغاندىن كېيىن بەزىلىرى جامىئۇل ئەزھەر دېگەن مىسىردىكى ئەڭ كونا قەدىمكى جامىئۇل ئەزھەردە ھەم ئوقۇپ، ئۇ يەردە مەۋلىۋى بولاتتى. ئۇ يەردە ئوقۇپ چىققانلارنى مەۋلىۋى دەيدۇ، بۇ يەردە چىققانلارنى داموللا دەيدۇ. داموللا، چوڭ موللا ئەمدى. ھە، داموللا. ھە. بىز قانداقكى ئۇ چاغلاردا بىزگە مەكتەپتە ئۆگەتكىنى شوئار توۋلاڭ دەيتتى، ئەتىگەندە دادۇرىبىڭدىگىجۇيى دېسە، ھو دەپ مۇشت كۆتۈرەتتى. شۇنى ئۇقتۇرغانمىز. بۇ نېمە دېگەن گەپتۇ ئۇ دادۇرىبىڭدىگىجۇيى دېگەن؟ دېسە، يا دە شۇنى، سەن مەناسىنىڭ نېمە كېرىكى بار دەيدۇ. مەن كېيىن ئۇنىڭغا بۇنىڭغا سورىسام، ياپونغا قارشى ئىكەن بۇ گەپ. ۋاي، دېدىم، توختاپ تۇرۇڭ. بۇ ياپونلار بىزگە ياردەم قىلىمىز دەۋاتسا، نېمە ئۈچۈن بىز دادۇرىبىڭدىگىجۇيى دەيمىز؟ دەپ ئۆزۈممۇ ئۇ گەپنى جىق دېمەيدىغان بولۇپ قالغان. شۇ چاغدا بىزگە